شريك يا وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله مؤمن وہ جو ان کی عزت پہ بھرے دل سے مومن کی تعریف بتا رہے ہیں کہ مومن کون ہے. مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے تعظیم کرتا ہے نجدی تو مرے دل سے تعظیم کرتا ہے نجدی تو مرے دل سے جو آہ کرے دل سے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. تا